وات آخری بس پوچھنی ہو سی جناب سلام طارق صاحب حال سعودیہ ملک اسلام صاحب بسم اللہ علی ملک تصدق صاحب راول پنڈی پنجاب پولیس ملک اسلام صاحب سن کے جی گل پایو چولا لانی بوچھن چتا کرو گلی پایو چولا لانی بوچھن چتا کرو گل پایو چولا لانی بوچھن چتا کرو اکھیں پاک جلے دیدار نمائی والے گل پایو چولا لانی بوچھن چتا کرو بوچھن چتا کرو